دگہ رسول و پیغمبر چہ واجہ ءَ رند نوں نے۔ ہمے پیغام و ہمے کلہ و ہمے کار و ہمے خدمت ءَ ہنچو کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ ءَ کرتا، منا و ترا ہم ہمے پیم کنگی۔ اگہ جان ءِ نوبت ات، جان قربان، مال ءِ طلب ات، مال قربان، وقت ءِ طلب ات، وقت قربان۔ و اے امت ءَ را ختم نبوت ءِ برکت ءَ یک مزنیں منصبے رستہ، عہدہ رستہ۔ و ہمے عہدہ انت اللہ ءِ دین ءِ دارگ و دیما برگ۔ و دارگ بی، دارگ ءِ تہا چیزے شرط انت۔ پہ عمل، پہ خدمت، پہ حفاظت۔ مستریں امانت اللہ ءِ دین۔ إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان۔ مستریں امانت اللہ ءِ کلام۔ مستریں امانت اللہ ءِ دین۔ ہمے امانت ءِ تہا انسان اگر کوتاہ بو، گڑا مستریں خیانت ہمائی کرتہ، پکے خیانت کرتہ۔ اول گوں وتی جند ءِ ذات ءَ خیانت کرتہ، دومی گوں وتی آؤکیں نسلاں خیانت کرتہ، سیومی گوں کل بنی نوع انسان ءَ خیانت کرتہ۔ و چارمی گوں اللہ رب العزت ءِ ذات و گوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ونتگیں کلمہ ءَ خیانت کرت۔ پمشا نبیانی راہ نجات و سربلندی ءِ راہ انت، دگہ راہ نے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہان و بغیر، ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا۔ حضرت ہود علیہ الصلوۃ والسلام کہ ان هذا الا خلق الاولین۔ گوستگیں دور و زمانگانی قصہ یاں، ہمایانی سر گوستگیں حالت انت، تو چی گوشے، ما ہم انچ بیں، پولیو مارا خلاص کن، پولیو شمارا خلاص نہ کن، کرونا ہی شمے سر کے بلاہ بی۔ چی حالت کرونا ءِ دورا شمے؟ اے دور فرعونانی چی حالت؟ ہر کسی نصیب ات کہ شت، کہ نہ شت، کہ بچت، لیکن درست دنیا مسجد بند بوت۔ بیت اللہ ءِ طواف کنوک بند کنگ بوتن چہ بیت اللہ ءِ زیارت۔ فاتقوا الله وأطيعون۔ انجام کار، وإن ربك لهو العزيز الرحيم۔ تئی رب مہربانیں ذات انت کہ زوراک و غالب انت و مہربان انت۔ فرصت نہ۔ قیامت روچ کہ اودا حساب و کتاب کن، چہ ہر ظالم یا مظلوم مود ٹال حق و حساب ہم گی۔ بلے اے دنیا یا پہ ہمیں بے وسانی برکت ظالم ہم اقتدار تہا منندہ۔ یک چنڈکے غزہ سال گوست، 2 سال گوست، سیومی سال شروع انت کہ یک پیم آس گوارگ ءِ تہا انت۔ صلیبی پشت ءَ اوشتاتگاں صہیونیانی و آیانی چمچہ تمام گون انگو۔ تنا اندازے کہ گوشنت اینقدر مسلمان ملک، کجے مسلمان؟ کئے مسلمان؟ نیست۔ ہاں، ان ربک لہو العزیز۔ وقتی کہ اللہ عذاب بے پہ نیتنیاہو، پہ ٹرمپ، پہ فلان، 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 اے کس کہ آئینی سہولت کار انت، اے ہم نہ بچن۔ بگوشاں شمارا مرچی ادا کہ مرچی دور زمانگانی تہا مستقبل یورپی قومانی انت و بس۔ کہ اے فلسطین معاملہ ءِ سرا اینکہ قربانی کہ یورپی قومان داتا، ہمشاں کہ ما اش کافر گوشیں، و کافر ہم ہستاں، یقیناً قرآن و سنت نہ مننا۔ لیکن آؤکیں دور و زمانگانی تہا اشاں وتا بیمہ کرتا و شتگاں کہ کجام قوم و زمانگ، کجام ملک و مسلمان، اول عرب، پدا عرب و غیر عرب، اشانا مستقبل نیست۔ چیا کہ اللہ توارا لبیکش نہ کرتا و اللہ مظلومیں بندیانی کہ پہ خدا مرگایاں مددش نہ کرتا، ہمراہداریش نہ کرتا، اشانی جست بیت دنیا یا ہم اور آخرت۔ اللہ بکنت کہ ما چہ آ بدبختانی تہا شامل مہ بیں کہ پہ اے معاملاتانی تہا دنیا و آخرت اللہ عذابی مئے سر بیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔